ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم۔ زیب نہ دنت نبی ءَ و مسلماناں کہ بخشش بلوٹنت مشرکانی واسطہ، تری آیانی نزیکیں بہ بنت، رند چہ اشیا کہ پدر بیت پہ آیاں کہ آ دوزہی انت۔ اے آیت شان نزول بابتا کیت کہ وہدے کہ ابو طالب، واجہ ناکو صلی اللہ علیہ وسلم ءِ مرگی بیت، گڑا واجہ آئی گورا آتک، آئی کرا آتک۔ ابو جہل و عبداللہ بن امیہ چہ پیسرا ہمودا نندوک اتنت۔ واجہ درائینت کہ اے ناکو، کلمہ شہادت بزاں لا الہ الا اللہ بوان، بزاں مسلمان بی کہ اللہ نزیکا من تئی سفارشا کناں۔ گڑا ابو جہل و عبداللہ بن امیہ درائینت کہ ابو طالب، زاناں تو چہ عبدالمطلب دینا بیزارے و آئیا ویل کنے؟ ابو طالبا چہ کلمہ وانگا انکار کو و ہمے حالتا ساہی دات۔ گڑا اللہ پیغمبرا گوشت کہ اللہ سوگند کہ من پہ تو تاں ہما وہدا بخشش دعایا لوٹاں کہ منا منع کنگ مبی۔ گڑا اللہ ہمے آیت نازل کت کہ نبی و مؤمنے واسطہ جائز نہ انت کہ آ شرک سرا مرتگیں مردمانی واسطہ بخشش دعایا بلوٹاں۔ صحیح البخاری، تفسیر سورۃ التوبہ و سورۃ القصص، آیت 56۔